تبارڪ و تعاليٰ دنيا کي جنهن جي لاء نظام جي لاء بڻايو آهي، الله تبارڪ و تعاليٰ مديني جي تاجدار امام الانبياء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي لاء هن دنيا کي اندر آندو آهي. دنيا کي الله تبارڪ و تعاليٰ مديني جي تاجدار امام الانبياء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي لاء بڻايو آهي. اهو امام الانبياء سرڪار دو عالم اسان کي مليو. مديني جي تاجدار امام الانبياء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جا امتي هو. توهان ۽ اسان جيڪڏهن الله جي ڪاوڙ ۽ غضب کان نه بچنداسين، الله کان معافي نه وٺنداسين ته پڪ آهي ته الله تبارڪ و تعاليٰ پنهنجي مٿان عذاب نازل ڪندو. پر الله تبارڪ و تعاليٰ کي مديني جي تاجدار امام الانبياء سرڪار دو عالم صلي الله عليه وسلم دعائون آهن، تنهنجي ڪري الله تبارڪ و تعاليٰ توهان ۽ اسان جو شڪليون تبديل نه ٿو ڪري. جيڪڏهن اڳلي قومن ۾ جيڪي گناهه هئا، هڪڙي قوم جي اندر گناهه هڪڙو گناهه هڪڙي قوم جي اندر هو ته الله جو عذاب نازل ٿي ٿيو ته توهان ۽ اسان جي اندر اڙي ڪيترا گناهه آهن پر خبر ڪونهي پر ان حساب سان ايترا گناهه آهن جيڪڏهن مديني جي مير امام الانبياء سرڪار دو عالم صلي الله عليه وسلم جي دعا جيڪڏهن نه هجي ها ته توهان ۽ اسان جي مٿان عذاب اچي وڃي ها. مديني جي مير امام الانبياء دعا گهرندي يا الله منهنجي امت جي شڪليون تبديل نه ڪجين. تنهن ڪري منهنجا ڀاء توهان کي سڀني کي گذارش آهي ته الله تبارڪ و تعاليٰ کي سجدو ڪرڻ وارا بڻجي وڃو. مديني جي تاجدار امام الانبياء جي حڪم نصيحت مطابق هلڻ جي الله تبارڪ و تعاليٰ توهان ۽ اسان کي توفيق ڏي ته توهان کي گهرجي ته انهي حڪمن جي مٿان هلڻ هلو. ۽ توهان ۽ اسان سڀنين کي الله کي راضي بڻائڻ جي لاء، الله کي راضي ڪرڻ جي لاء چڱا ڪم ڪرڻ گهرجن. مديني جي مير امام الانبياء فرمايو ته نماز مان محمد جي اکين جي ڇار آهي. توهان نماز پڙهو ته توهان جيڪڏهن نماز پڙهو ته مان محمد جون اکيون ٺرن ٿيون. تنهنڪري توهان نماز پڙهو. تنهنجي ڪري توهان منهنجا ڀاء سڀئي نمازي بڻجي وڃو. نماز جي اندر عاجزي آهي، نماز جي اندر نماڻت آهي. جڏهن شروع شروع ۾ ٻانهو نماز کي پڙهڻ شروع ڪندو آهي، الله اڪبر چئي ڪري، الله اڪبر جي معنيٰ ڇا آهي؟ الله اڪبر جي معنيٰ آهي ته الله سڀ کان وڏو آهي. جڏهن ٻانهو سڀ ڪا شيء ڇڏي ڪري، هٿ مٿي کڻي ڪري، ڪنن تي رکي چئي ٿو الله اڪبر، چئي ٿو الله ئي وڏو آهي، انهيء کان بعد ۾ ڪو به معبود ڪونهي، ڪو به وڏو ڪونهي، ڪو به ڪارساز ڪونهي. جڏهن الله تبارڪ و تعاليٰ کي به سڀ کان وڏو سمجهي ٿو ۽ انهيء الله تبارڪ و تعاليٰ جي تعريف ڪرڻ شروع ڪري ٿو، الله تبارڪ و تعاليٰ جي نماز پڙهڻ شروع ڪري ٿو، جڏهن ٻانهو نماز پڙهي ٿو ته الله تبارڪ و تعاليٰ کي نماز جي اندر ٻانهو ويجهو آهي. تنهن ڪري الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي، جيڪو ڪجهه مون چيو، انهي تي الله تبارڪ و تعاليٰ توهان ۽ اسان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ مديني جي تاجدار امام الانبياء صلي الله عليه وسلم جي ڏسيل طريقي مطابق توهان ۽ اسان کي هلڻ جي توفيق عطا فرمائي. حياتي رهي ملاقات باقي. آخر دعوانا.